آئی تینو ٹنگنا نہیں سار جی، سار جی نہیں، پٹھا پیر دے نال رسا پا کے سار جی نہیں. اے امر اورا سار جی نہیں، اتاں اٹھا امر اندروں رسا لیا سار جی. سار جی رونا چپ کر رشوت دینا، رشوت دینا، آنڈا تو لے آندا نہیں گا تے 20 روپے تو سر جی 20 روپے سر جی او تے بار شاہ نو اگرا دے نا اوے اوے او تے بھائیو تو چلے نا اجنو اجنو اوے او تھرا سپا اوتے چلو اور لے میں پاوا تے رات چھوٹا ادھر اے ہن ارجو کھلا رہو کدھر چلنا ادھر آ تو آنڈا نہیں لیا کے دیتا نہیں تیرا لاج پترا تینو مارے کھلو جا ادھر آ ارا ارا ہم جنوں کی آنا اورا اورا گل سن ہاں نہیں تو لے آنا آنڈا آنڈا لے آنا